بس يكفي إلى هنا، يكفيكم بكاء إخوة الإسلام، كفى غرلغج، يكفي. سأحكي لكم قصة الزيدي عندما كان يمشي في شارع فرأى بيتا فطرأت في رأسه: وأنا مارق مريت جنب أبواب البيت، بيت كانوا دكانو أبوابه دقيت، ما في حد في البيت، رجع دخل له. المهم فكان دخل إلى هذا البيت يبحث عن زاد، عن أي شيء يرمق سطره الباهت اللذيذ. ما هو الباهت اللذيذ؟ والله ما لي علم. على العموم دخل إلى البيت يبحثها هنا، وكانوا أهل البيت نائمون، فكان يمشي على رأس أصابعه. سخللة. شنو سخللة؟ بهمسة الراء ورقرقة البخللة. فذهب ومشى دلا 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 حتى دخل غرفة نوم، وكان صاحب البيت قبحه الله نائما عليهم ما يستحقون، شابعا راويا. ها، وصاحبنا لا يجد حق قيمة تلفون آيفون. فقال له، فذهب وبحثها هنا وها هنا حتى استمخج الذهب واستمخج الفلوس، وبينما هو خارج اشتي اعرف علش بكيتو، اشتي اعرف علش بتبكوا. اصح يا جن لا ما احكي القصة، انا اذا بكيت ابكي قد انا داري. تمام، بس يلا. فعندما كان خارجا من البيت دق بيده. شنو دق؟ كذا، ها، ايش اسمها هذه؟ مزهري. يا مزهري. فالمزهرية هذه انتذقت الى الارض، وسمع صاحب البيت عزت عليك الأوطان. فإذا به، اصبروا، فإذا به يصحو من منامه ويصيح بأعلى صوته: يا حسين. مو هذا حسين صاحبنا، حسين ولدنا. فطلع لك حسين. شنو طلع؟ اي صعد الى الغرفة حق النوم، والاب داغش بحلوله. شنو الحلول؟ هذا يسمى الحلول، كما جاء في حديث السرعوب بن دبلبول أنه سمع جده يقول: من مسك بحلول أي شخص حتى لو هو سارق فجزاءه النار، سارق ابن سارق. فجاء حسين وأبو حسين. لا، لم يجي حسين، ذكرت لم يجي حسين. دغشوها الاثنين. فكان صاحبنا يصيح: يا حسين. زين طلع له حسين ولدان، وانه مثل هذه. فكان يصيح: يا حسين دلالك الوحش. فكان حسين يعني خلاف. صلوا على محمد وآل محمد. لا، ايش اللغاية هذا؟ قلنا صلوا على آل محمد، اختصار الوقت. اللهم صل على آل محمد. أحسنتم.